ڪومڙ لوڙهي ڇڏيان، وسائي ڪين ڏيان، هڪ پرائي ذات، ٻيو خودو ڀونڪي ڏينهن رات، هڪ پرائي ذات. ايڏا بي حيا ون، سج لهڻ تي آ، گهر ۾ ڪا شيء نه ڏئي ويا آهن، جو ڪو رڌو پڪو ڪيان، دنيا جون ماين جو ٽيم ٿي ويو رڌي هاڻي ايندا ٻه ٽالڻون هٿ ۾ کنيون لڙڪائيندا ڊڙ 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 ٻه ٽالون تر ٻه ٽالون روز ٻه ٽالي تي گذارو آ وري رسن به ٿا گهٽ وڌ ٿي ڀاڄي ٿئي ته پوء ويٺي ٿي چوان او ٻه ٽالي جي ٻوڙ تي رسي ويو جاني جاني چوڻو ٿو پئي جاني جي لائق ناهي. ڪير آ؟ در کليل ٿي خودو. مان آهيان فضيلت بيگم. تون ڪير؟ مان توهان جو جيڪي ڀت ڀت سان گڏيل آ. ها کليل آ در. السلام عليڪم. وعليڪم سلام هيڏي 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 وات ۾ ويو آ هلي آ پري ٿي ويو هنن جي اچڻ جو ٽيم آ. نه مان اصل ۾ آيم هتان گذران پيو دروازو کليل هيو توهان جي در جو گهر جو ها. مان چيو الائي دروازو الائي ڇو کليل آهي نه اندرون بند آهي نه ٻاهرون بند آهي هونء ته وسايو ٻاهران تالو ڏئي ويندو آهي نه توهان کي. اڳي ڏيندو هو تالو هاڻي سمجهي ويو آهي سڌري ويو آهي ڪجهه اڇا. ڀڙڪائيندو اٿس خودو. خودو اهو جيڪو ڀاء اٿس جنهن جون ابتيون مڇون آهن. ها ها خودو. اڇا اهو ڀلا ابتيون مڇون هن جون ڇو آهن؟ ڄائي ڄم کان اهڙو سوٽ ئي ابتو هوس. اڇا. ها. مان چيو الائي ڇا ائين پيڊسٽل فين ۾ منهن اچي ويو اٿس ائين مٺي ٿي وئي اٿس مڇون ائين گذران پيو ته مان چيو چڪر هڻندو وڃان هيڏو توهان جي گهرون مڙئي ٿورو ائين چڪر چاڙي ضروري آ. ڇا جي لاء چڪر توکي گهرائي ۾ ڇا ڪرائيندين مان کي بيس ٿو وڃ هاڻي خدوء جي اچڻ جو ٽيم آ. اڇا خدو ويو ڪاڏي آ؟ ڪم تي ويو آ. ڪم به ڪندو آ ڇا؟ مان ته ٻڌو آهي جواري آ وڏو جوا اها کيڏندو آ. جوا تي ويو آ جا ڪم تي ويو آ گهر ڪونهي ڪو هاڻ تون وڃ شام جو ٽيم آ هو ايندو. اڇا وسايو ايندو يا خودو ايندو؟ ٻئي ايندا. ٻئي گڏ ته ڪڏهن مان نه ايندي ڏٺا آهن. اڳي پوء ايندا ني پنهنجي گهر تئو مليندا مون تي. ڇو؟ اڙي چوانء ٿي وڃ هاڻي مون کي تپاء نه مون کي تنگ نه ڪر. بابا ڏسو مسئلو اهو آ جو پاڙي وارن جا ڪجهه حق هوندا آهن معنيٰ پاڙي ۾ پڇڻ کپي ڀت ڀت سان گڏ آ بلڪل ڏسو ته ائين ملي پئي آ ته ڪا تڪليف ته ناهي ڪا شيء کپي ته نه مان آڻي ڏيان توهان کي يا ڇا ڇو جو ننڍي هوندي ڳوٺ ۾ جڏهن پاڻ ڇتي جي ماڙيء ۾ هوندا هئاسي ته اتي ڪم ڪار پوندا رهندا هئا گهر ۾ نه پوء ائين ٻار گهر جا ڪم ڪار ڪندا هاڻي وري پاڻ وڏا ٿي ويا آهيون ته وڏي هوندي به پڇڻ کپي ته بابا ڪائي شيء کپيو ته نه ڪائي شيء آڻي ڏيان ڪوئي به ناهي، دروازو بند ڪري ڇڏيان اندران. ڇا جي لاء دروازو بند ڪري چي مان ٿي چوان تون هاڻي ئي کسڪ خامخواه جهيڙو گهر ۾ وجهائيندين. اڇا وسائي مان ڀؤ اٿو يا خودن مان؟ آهن ته ٻئي ڄٽ. ٻئي گهر جا ڀاتي هن نه، ڪيڏي مهل به ايندا ته چوندا ته تون ڏنڊي ڏوٽي پرايو چورو ڇو ويهاريو ٿي. ها پر مون کي وري وسائي کان وڌيڪ خودو غيرتي لڳندو اٿئي. ٻئي غيرتي آهن هنن جي عزت غيرت مان آهيان نه ظاهر آ. اڇا ٻنهي جي هڪڙي آ. باهه ڪا لڳئي هتي ڪو ڇا لڏاڻي جو ميلو لڳل هو ڇا هان يا شير شاهه جو ميلو لڳل هو تون آئين چڪر تي ڇا جو چڪر نڪر چوانء ٿي. مڙئي اهو واهه سواء لهڻ آيو هيم ٿورو اهو مسئلو اهو آ جو گهر گهر سان گڏ هجڻ جو هڪڙو اهو فائدو به آهي ته ائين سمجهو هڪڙو گهر آ رڳو وچان ڀت آ. ٿڪجي نه ٿو هان اهو ايڏو تغاريء جيڏو منهن کڻي اهو واهه ساهه لهڻ ٿو اچي ٿڪجي نه ٿو. نه ڏسو نه اها ته هڪڙي همدرديء طور مان آيو آهيان توهان وٽ. ها نه کپي مان کي همدردي چوانء ٿي وڃ جان ڇڏ. ڳوٺ ۾ ته ائين نه هوندو هو پاڻ وٽ جيئن هتي شهر ۾ آ. ڳوٺ جي ٻي ڳالهه هي اهي ابي جن توکي سڃاڻيندا آهن ننڍي ڪونڊي تنهنجي وڏن کي منهنجا وڏا توکي سڃاڻن نه اتي اهي شيون نه آهن هي شڪ ٿا ڪن شڪي آهن. هي ڪارو ڪڪڙ نئون وتو آ ڇا خدوء؟ اهو خدن جو ڪڪڙ آ. اڇا. ها. اهو نئون وتو تنهن ويڙهو ڪڪڙ ٿو لڳي باقاعدي. خدو پاڻ به گهٽ ناهي پاڻ به وڏو ويڙهو آ. پاڻ ته ٻانگو ڪڪڙ آ باقاعدي. ها. تون پرواهه نه ڪر پريشان نه ٿي ٽينشن ۾ نه اچ جيڪڏهن ڪوئي اچي به ويو مان صندل هيٺان لڪي ويندم. ڇو تون صندل هيٺان لڪندين ها؟ ۽ لٺ کڻي ڪو وٺئي ته ڪتو ويٺو آ صندل هيٺان پوء اها عزت آ تنهنجي. هل ڀلا وڏي پيٽي پئي آ ان ۾ لڪي پوندم. وڏيء پيٽيء ۾ ائين ڏسي ته کوڙ ماڻهو ٻار مري ويا آهن، پيٽيء ۾ مري ويندا آهن. وڃ چوانء ٿي، جان ڇڏ منهنجي مان کي ڀؤ ٿو ٿئي. هي ڀلا تالو هڻي ويو آ ڪمري کي. مان هنيو اٿم تالو. ڇو؟ ڪمل ننڊ وٺي ٿي وڃي ته پئيان ڇپري ۾ ڪمل ڪو اچي ٿو ڪو در کليو پيو آ، ڪو ڇورو ٿو اچي ڪو ڇا. اڳي به منهنجو سون کڄي ويو، ڏٺي ته خود اهو نڪتو. اها ڳالهه آهي. هونء به در اندران بند ڪري ويهڻ کپي پر مردن کي اهو کپي ته عورت ذات کي اڪيلو گهر ۾ نه ڇڏين ائين هاڻي ٻئي ٻاهر هليا ويا آهن توکي اڪيلو ڇڏي ويا آهن هتي ويٺي ٿي ڪلام چوين اچ ميان خان ٻروچا. بابا مان چوانء ٿي وڃ هاڻي. ڇو؟ وڃ اسان جي گهر ۾ جهيڙو وجهرائيندي وڏو. ڪير وڙهندئي؟ منهنجو پيء وڙهندو مان سان. پيء به اچڻ وارو آ ڇا؟ وسايو اچڻ وارو آ. وسايو پيء آ تنهنجو؟ باهه ڪا لڳئي وسايو پيء آ وسايو منهنجو مڙس آ ني. اڇا تنهنجو مڙس آ وسايي جو پيء ڪهڙو آ؟ مان ڏٺو ڇا اهو مري ويو مون کان اڳ ۾. تو کان اڳ ۾ مري ويو؟ ها. ڪنهن ماريس؟ خدا ماريس چوان ٿي اٿو اٿو ڪنهن ماريس ڪير آيو ڪير ويو مان ٿي چوان ته ڪو اچي نه خامخواه. مان اٿان ٿو تون نه اٿجانء ڇو جو توکي اٿارڻ جي لاء گاڏيء مان جيڪ کڻي اچڻو ها ها جيڪ کڻي اچڻو پوندو. چڱائي مار پڇڻ آيو مان ته ڪو حال وال ڏيڻ ڪو ماڻهو ڪو پڇڻ اچي ڪو گهر مان ته هي جئي نٿي ڳالهه کي فضيلت بيگم پاڻي ته پيان نه ڀلا پاڻي به نٿي پڇي. پيء پاڻي وڃ هاڻي جلدي وڃو وڃو ڪاهي وڃايان ڪنهن واهي تي پاڻي پياريايان. ڪوئي به اچي ته پڇجان پاڻي پيئڻ آيو هو هتي. هون. هرو ڀرو ته ناراض ٿي ٿئي تون ته فضيلت بيگم. نڀاڳو جاتي ڏسي گڏهن جو هود اتي بيهي رهي ٻوٿ وجهي ته پاڻي ٿو پيان. هونء شام جو ٽائيم هيو چانهه ٿي وڃي ها ته ڀلو. او هي هٿ ٿي ٻڌائين هي هٿ ٿي ٻڌائين مان سان ويل نه ڪريو هو ايڏا ڇڪي آهن مون کي پوء مارين ٿا ڪٽن ٿا گهر جو سڄو ئي ارڪو ترڪو چٽ ٿي ٿو وڃي اسان جو هن جي ڪري نڀاڳي جي ڪري ابي جن جي ڳوٺ جو آ ڇا ته منهنجو بچپن جو ننڍپڻ گذريو ڳوٺ ۾ وري پرڻجي وئين ها ته تون اچين نه ني منهنجي در تي غيرت ڪر ني ڪو حياء ڪر ني. ڀلا ٻاهريون در ڏنيون وڃان ٻاهرئون. مان چوان ٿي تئو به کڻيون پاڻ تي مليون وڃ ها. ڪهڙي مائي آ چڱائي ته ڪجي ئي نه. چڱائي ڪرڻ آيو آ.